سلام بینندگان گرامی، برنامه نوبتی معارف و زمان است تقدیم از تلویزیون علم و طبیعت. با ما باشید. از دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی مهمان دعوت نمودیم که آن را برای شما معرفی میکنیم. شایمردان صادقов، استاد دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی، خوش آمدید به برنامه ما. و واقعا هم در نظام امتحانات مرکزاندشته داخلشوی مرکز تحصیل نزد پرزیدنت جمهوری تاجیکستان داوطلبان کدام گروه‌های اختصاص از فن جغرافیا امتحان می‌سپارند؟ واقعا هم امروز در دایره برنامه‌های دولتی رشد ساحه معارف، مخصوصا برنامه دولتی رشد فن‌های طبیعی ریاضی در سال‌های 2020-2040 از جانب حکومت جمهوری تاجیکستان در سطح بلند برداشتن دانش و مهارت و ملکه تعلیم گیرندگان از فن‌های گوناگون از جمله از فن جغرافیا کارهای مشخص انجام داده شده است. باید قید نمایم که فن جغرافیا این موافق برنامه تعلیمی عمل کننده در مکتب‌های تحصیلات همگانی جمهوری تاجیکستان از صنف 6 تا صنف 11 تعلیم داده می‌شود و داوطلبان گروه اختصاص‌های دوم در امتحان‌های مرکزانیده داخلشوی از فن جغرافیا امتحان می‌سپارند. یعنی آن داوطلبانی که اختصاص‌های اقتصادی و جغرافیا را در دانشگاه‌های گوناگون کشور از جمله فاکولته جغرافیا، فاکولته‌های جغرافیای دانشگاه‌ها، مخصوصا دانشگاه دولتی آموزگاری تاجیکستان را که زیاده از 6 اختصاص دارد انتخاب می‌کنند، از فن جغرافیا امتحان می‌سپارند. در حقیقت برنامه امتحانی مرکز ملی تستی چنین تهیه کرده شده است که در دوره این برنامه داوطلبان باید تمام دانش مهارت و ملکه‌های مینیمالی که دانش مهارت و ملکه‌های حد اقلی که برنامه دولتی تعلیم نشان داده است امتحان می‌سپارند. در حقیقت برای سپاریدن امتحان از فن جغرافیا داوطلبان ما را ضرور است که آنها درباره مضمون و مندرجه فن جغرافیا، درباره نقش دانش‌های جغرافی در حیات انسان و جامعه، درباره دوره‌های تاریخی تشکلیابی علم جغرافیا، درباره خصوصیت‌های طبیعت منطقه‌های گوناگون کشور از جمله جمهوری تاجیکستان معلوماتی مکمل داشته باشند. وقتی که ما با برنامه امتحان‌های مرکزانیده داخلشوی از فن جغرافیا شناس شدیم، مشخص کردیم که امتحان‌های مرکزانیده داخلشوی از فن جغرافیا در دایره برنامه‌های مکتبی و از قسم‌های زیرین عبارت است. قسم اول این جغرافیای طبیعی عمومی که خوانندگان ما در صنف 6 تحصیل میکنند. قسم دوم این جغرافیای طبیعی ماتریک‌ها و اقیانوس‌ها میباشد. قسم سوم جغرافیای طبیعی و اقتصادی تاجیکستان میباشد. قسم چهارم این جغرافیای اقتصادی اجتماعی جهان. قسم پنجم این جغرافیای مملکت و منطقه‌ها و قسم نهایی قسم ششم این جغرافیای فعالیت انسان به حساب می‌رود که تمام سوال و مسئله ها در دایره همین بخش ها که خوانندگان در مؤسسه‌های تحصیلاتی همگانی تحصیل کردند تهیه و مورد استفاده قرار داده شدند. برای با موفقیت سپردن امتحان‌ها از فن جغرافیا داوطلبان باید چی را دانند پیش از آن که به مرکز ملی تستی حجت می‌سپارند؟ واقعا آن تحلیل هایی که در همکاری با مرکز ملی تستی کافدرای متدیک تعلیم جغرافیا دانشگاه دولتی آموزگاری تاجیکستان سالهای گذشته ما تحلیل کردیم، تحلیل ها نشان می‌دهند که آن داوطلبان در امتحان‌های مرکزانیده داخلشوی از فن جغرافیا به موفقیت نائل می‌گردند که آنها فن جغرافیا را موافق طلبات برنامه و کتاب‌های درسی عمل کننده از خود کردند. اکثرا ما مشاهده میکنیم که در برنامه امتحان سوال‌ها چنین ساختند که از داوطلب یعنی که از خواننده نه تنها دانستنی مثلا میگیریم یک دانش، تنها مهارت و ملکه قابلیت تحلیل کردن و خلاصه برآوردن میتواند که به خوانندگان عامل موفقیت به حساب رود. چون ما سوالنامه هایی که مرکز ملی تستی تهیه کرده است و در امتحان ها آن مورد استفاده قرار داده است تحلیل کردن میبینیم که سوال و مسئله ها در دایره معین کردن نه تنها دانش، همچنین مهارت و ملکه جغرافی خوانندگان از قبیل دانستن مفهوم و اصطلاحات جغرافی، آن مفهوم و اصطلاحاتی که امروز در ساحه جغرافی وسیع استفاده برده میشن به مانند مفهوم های اقلیم، مفهوم های عظیموت،
мафҳумҳои арзу тӯли географӣ, инчунин дар бораи хусусиятҳои табиати кураи замин, аз ҷумла хусусияти табиати материкҳо ва уқёнусҳо, инчунин дар бораи хусусияти табиати кишвари азизамон Тоҷикистон аз қабили захираҳои табиӣ ба монанди захираҳои обӣ, аз ҷумла дарё, кӯл, обанборҳо, пиряхҳо, инчунин хусусиятҳои хоси иқтисоди географии ноҳияҳои кишвар ба монанди ҷойгиршавии корхонаҳои саноатӣ, инчунин дар бораи гуногунии сохти хоҷагидории мамлакатҳои дунё, аз ҷумла кишварҳое ки мо бо ин кишварҳо робитаи хуби стратегӣ дорем, аз ҷумла кишварҳои осиёи марказӣ бояд дониши маҳорати малакаи хуб дошта бошанд. Инчунин барои он ки довталаб дар имтиҳонҳои марказонидаи дохилшавӣ аз фани география бо муваффақият имтиҳон супорад, ӯ бояд бо манбаъҳои гуногуни дониш аз қабили харитаҳои гуногуни географӣ, атласҳои мактабӣ бо маҳорат истифода карда тавонад. Чунки таҳлилҳои мо гузарондем дар имтиҳонҳои марказонидаи дохилшавӣ саволу масъалаҳое таҳия карда шудаанд ки довталабон бояд аз харитаҳо аз ҷумла координатаҳои географиро муайян кунанд, инчунин объектҳои заруриро дар харита муайян карда дар харитаҳои контурӣ бояд дарҷ намоянд. омили дигари ба андешаи ман омили дигари бо муваффақият супоридани имтиҳонҳои фани география дар маркази миллии тестӣ ин аз довталаб пеш аз ҳама қобилияти таҳлил намудан, қобилияти муқоиса намудан, аз ҷумла қобилияти муайян кардани қонуниятҳои табиии географӣ ба монанди сабабҳои асосии тағйирёбии иқлим дар кураи замин, ба монанди сабабҳои асосии нобаробар ҷойгир шудани аҳолӣ ва соҳаҳои хоҷагӣ дар минтақаҳои гуногуни Тоҷикистон ва ҷаҳон ба ҳисоб меравад. ҳангоми супордани имтиҳонҳо довталабон аз фани география ба кадом мушкилиҳо дучор мешаванд? Шояд шумо дар ин замина таҳлилҳо дошта бошед. воқеан ҳам солҳои гузашта кафедраи методикаи таълими географияи донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон дар якҷоягӣ бо мутахассисони маркази миллии тестӣ он дастовардҳо ва таҳлилҳое ки маркази миллии тестӣ анҷом додааст таҳлил кардем, якҷоя ба хулосае омадем ки аксари довталабони мо дар ҳангоми супоридани имтиҳонҳои фани география бештар дар муайян кардани маконҳои ҷойгиршавии иншоотҳои географӣ ба монанди ҷойгир шудани дарё, ҷойгир шудани кӯлу обанборҳо, ҷойгир шудани иншоотҳои бузурги иқтисодӣ ба монанди корхонаҳои бузурги саноатӣ, нерӯгоҳҳои барқӣ, обӣ бисёр ғалатҳо мекунанд. Инчунин яке аз ғалатҳои асосие ки довталабони мо ҳангоми супоридани имтиҳонҳо бар он даст ғалатҳо содир мекунанд, ин надонистани хусусиятҳои табиии географии минтақаҳои гуногуни кишвар, чун мо медонем ки дар кураи замин ки 510 миллион километри квадратӣ дорад минтақаҳои бузурги хушкӣ ва обӣ ҳастанд ба монанди материкҳо, уқёнусҳо, баҳрҳо, халиҷҳо, гулугоҳҳо ва дигар иншоотҳое ки ҳар яке ин иншоотҳои табиии географӣ хусусиятҳои фарқкунандаи худа доранд ва бештар довталабони мо ҳангоми муқоиса кардани ин объектҳо аз ҷумла дар кадом минтақаҳои иқлимӣ ҷойгир шудани онҳо, аз ҷумла сабабҳои асосии ташаккулёбии минтақаҳои табиии кураи замин ба монанди зонаҳои табиии географӣ, минтақаҳои иқлимии кураи замин, аз ҷумла бештари довталабони мо бинобар сабаби надонистани қоидаҳои истифодабарии харитаҳои мактабӣ, аз ҷумла атласҳои мактабӣ бештар ба харитаҳо кор карда наметавонанд. Инчунин сабаби дигаре ки ба андешаи ман ин ба хатогӣ роҳ додани довталабон ин аз худ накардани табиати Тоҷикистони мо ба ҳисоб меравад, чун аксарияти довталабон ҳангоми муайян кардани хусусиятҳои ноҳияҳои табиии географии Тоҷикистон ки 5 ноҳияи табиии географӣ дорем ё муайян кардани хусусиятҳои ноҳияҳои иқтисодии географии Тоҷикистон, инчунин довталабони мо ҳангоми муайян кардани омилҳои дар ин ё он минтақаи кураи замин ба вуҷуд омадани ҳодисаҳои табиии географӣ, офатҳои табиии географӣ ва сабабҳои масалан мегирем бунёд намудани иншоотҳои гуногуни кураи замин ба хатогӣ роҳ медиҳанд. шумо хеле хуб таҳлил кардед ва метавон гуфт ки масалан барои ба мушкилӣ гирифтор нагардидани довталабон ҳангоми имтиҳонҳои фани география ба онҳо чӣ тавсияҳо медиҳед? Ба он хотир ки ҳоло то саршави имтиҳонҳо вақт ҳаст, довталабон имконият доранд ки масалан аз ин тавсияҳои шумо ба таври васеъ истифода намоянд.
تشکر. واقعا هم از نگاه من و گروهی متخصصانی که امروز در دانشگاه دولتی آموزگاری تاجیکستان تحلیل کردیم در کافدرای متدیک تعلیم گئوگرافیا، ما با چنین خلاصه آمدیم و با داوطلبان گرامی که امروز کلاستر دوم را انتخاب نمودند و در مرحله آمادگی با امتحان‌های مرکزانیده داخل شوی که بهترین امکانیت برای داخل شدن به مؤسسات تحصیلاتی عالی است، توصیه می‌دادیم که پیش از همه با برنامه تعلیمی عمل کننده با مضمون و مندرجه کتاب‌های درسی آشنا شوند. همزمان از استادان و آموزگارانی که امروز در مکتب به خوانندگان از فن گئوگرافیا تعلیم میدن احترامانه خواهش مینمودم که انا همون محتوای برنامه تعلیمی مخصوصا برنامه امتحان‌های مرکزانیده داخل شوی را از جمله خصوصیت تهیه سوال و مسئله‌هایی که امروز مرکز ملی تستی برای تمام داوطلبان کشور نمونه سوال و مسئله‌ها را رایگان تهیه کرده دسترس نموده است و داوطلبان شناس کنند و داوطلبان بینند که در مرکز ملی تستی سه نمونه سوال و مسئله که سه شکل سوال و مسئله‌ها، یکم سوال و مسئله‌ها با انتخاب یک جواب درست، دوم سوال و مسئله‌ها برای معین کردن موافقت، سوم سوال و مسئله‌ها با کشاده که داوطلب در این سوال‌ها جواب خودش با قلم قید میکند. و دوم توصیه این بود که داوطلبان گرامی ما باید نه تنها از یاد کنند یا که در یاد نگاه دارند، باید آنها کوشش کنند که خصوصیت‌های طبیعت، خصوصیت‌های کارخانه‌های صنعتی و دیگر انشاءات‌ها را معین کرده توانند، یعنی دانستن به خاطر توانستن، یعنی از منبع‌های گوناگون دانش‌های گئوگرافی به مانند خریطه‌ها، پلاکت‌ها و دیگر واسطه‌های تعلیمی مقصدناک استفاده بردن رو یاد گیرند. جهت با موفقیت سپردن امتحان‌های مرکزانیده داخل شوی از آن بود که با کتابچه یا اینکه نمونه سوال و مسئله‌های مرکز ملی تستی شناس شوند، با نمود سوال و مسئله‌های مرکز ملی تستی که امسال در امتحان‌های مرکزانیده داخل شوی سه شکل سوال و مسئله‌ها از جمله سوال و مسئله‌ها با انتخاب یک جواب درست، سوال و مسئله‌های موافقت آوری و سوال‌های کشاده که داوطلبان جواب این سوال‌ها را با قلم قید می‌کنند شناس شده، طرزی در ورقه‌های جواب‌ها کوچانیدن سوال و مسئله‌ها را درست آموزند و در مشغولیت‌های عملی تکرار کنند. دیگر این بود که خوانندگان از خریطه‌های گئوگرافی، چون ما کتابچه‌های مرکز ملی تستی را می‌بینیم، یکی از خطاگی‌هایی که اکثریت داوطلبان ما راه می‌دهند این ندانستن عرض و طول گئوگرافی میباشد، چون یکی از سوال‌های اساسی در مرکز ملی تستی این معین نمودن عرض و طول گئوگرافی یا به اصطلاح کوردینات‌های گئوگرافی نقطه‌های درکاری به حساب می‌رود و من از استادا احترامانه خواهش می‌کردم که هنگام درس‌های عملی مخصوصاً کار با خریطه‌های گئوگرافی توجه داوطلبان را به این مسئله‌ها جلب کنند. علاوه بر این من می‌خواستم داوطلبان گرامی ما از برنامه خودروبیسنجی مرکز ملی تستی که طریق رایگان خدمت رسانی رایگان هست استفاده کنند و در این برنامه نمونه وریانت ها یا که نمونه سوال و مسئله هایی که در امتحان برای داوطلبان پیشنهاد کرده می شود استفاده برده آن خطاگی ها، آن کمبودی هایی که هنگام سپاریدن مخصوصا ندانستن مفهوم اصطلاحات های گئوگرافی، ندانستن مکان جایگیر شوی ابیکت های طبیعی گئوگرافی، ندانستن عامل های تاثیررسان، عامل های طبیعی گئوگرافی، عامل های اقتصادی گئوگرافی، این چنین خصوصیت های خاصی اهالی منطقه های کره زمین، خصوصیت خاصی نژادهای کره زمین و عامل های رشد کشورهای جداگانه معلومات ضروری پیدا کنند. من فکر میکنم اگر داوطلبان ما این کارها را انجام دهند امتحان‌های مرکزانیده داخل شوی را با موفقیت سپاریده با دلخواه اختصاص‌ها مخصوصاً با فاکولته‌های گئوگرافیا که امروز نقش دانش‌های گئوگرافی در حیات انسان مخصوصاً در دوره پرتضاد امروزه شناس میشن، زیرا از کانسپسیون ملی تعلیم به همه ما و شما معلوم است که هدف اساسی نظام تعلیم در جمهوری تاجیکستان این به حیات مستقلانه آماده نمودن جوانان و نورسان میباشند که در شرایط رقابت شدید مطابق باشند و راه و روش خود کسب خود انتخاب کرده بهر گلگل شکوفایی تاجیکستانی عزیز، بهر باز هم بلند برداشتن نفوذ و اقتدار ذهنی تاجیکستانی عزیزمون سهمگزار باشند.
برای بالا برداشتن سویه دانشجوی گیوگرافی در مکتب‌های تحصیلات ملی عمومی باید که آموزگاران باید دانش مستحکم داشته باشند. بجز از دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی باز کدام دانشگاه است که در این سمت متخصصان در سویه گیوگرافی آموزش میکنند؟ خب واقعا هم امروز در دایره تطبیق برنامه‌های دولتی 20 ساله رشد علم‌های طبیعی ریاضی با ابتکار وزارت معارف و علم جمهوری تاجیکستان قریب در تمام دانشگاه و دانشکده‌های عالی کشور اختصاص‌های طبیعت شناسی مخصوصا اختصاص‌های گیوگرافیا گشوده شده است که هدف این آماده نمودن متخصصانی به شرایط بازار رقابت آور میباشد. در برابر دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام استاد صدرالدین عینی که این مکان اولین آماده نمودن گیوگراف‌ها در جمهوری به حساب میرد و از سال 1931 این جانب به آماده نمودن کادرها مشغول می باشد. اینچنین دانشگاه دولتی خوجند، دانشگاه دولتی باختر، دانشگاه دولتی کولاب، دانشگاه دولتی خاروق نیز اینچنین دانشکده‌های آموزگاری در ناحیه رشت و دیگر کالج و مؤسسه ها نیز عاید به فن گیوگرافیا متخصص تیار میکنند. در نقشه های تعلیمی دانشگاه و دانشکده‌های عالی کشور اختصاص گیوگرافیا یکی از قسمت های اساسی به حساب میرد و اون اختصاص هایی که امروز در دانشگاه و دانشکده ها شدن به مانند اقلیم شناسی، به مانند یخ شناسی، به مانند دموگرافیا، به مانند گیوگرافیا بیولوژیا، یکی از خصوصیت های خاصی فن گیوگرافیا در آن است که دانشجویان در برابر اختصاصی آموزگاری را گرفتن آنها میتوانند پس از ختم دانشگاه در مؤسسه های علمی تحقیقاتی به مانند مرکزهای آموزشی پیریخ‌ها که امروز یکی از مسئله های گلوبالی در عرصه بین المللی به حساب میرد و تاجیکستان عزیز ما مخصوصا پیشوای معظم ملت در عرصه بین المللی همچون تشبثکاری آموزشی مسئله های آب و پیریخ اعتراف شده است و امروز ما را ضرور میاد که از این تشبث ها الهامی تازه گرفته بهر بلند برداشتن سطح و صفت دانش‌های معاصر زمانوی از جمله دانش‌های گیوگرافی خوانندگان سهمگزار باشیم. بینندگان گرامی خاطررسان میکنیم که شما صحبت ما را با شایمردان صادقов استاد دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی در رابطه با آمادگی داوطلبان به امتحان‌های مرکزانیده شده مرکز ملی تستی نزد پرزیدنت جمهوری تاجیکستان از فن گیوگرافیا تماشا نمودید. بعد این ترتیب ما رسیدیم به انجام برنامه نوبتی معارف و زمان از تلویزیون علم و طبیعت. برنامه‌های دیگر تلویزیون علم و طبیعت ادامه دارند. ما را همراه باشید.